بلاولنا من کسب سیئتن هر غچا چوکو شرک سیئتن مراد شرکو بلاولنا من آچا کسب سیئتن چویکڑ گناین شرک و کفر و احاطت به خطویئتو او گیرو کپ دبانی دی گناہ دو یعنی مرشو او د توبه نستا فاولائک دا کسان اصحاب النار خاوندان دور دی اهل دور دی مستحق دور دی هم فیها خالدون او بدئی پدی کی ہمیشہ والذین ها کسان آمنوا چ مومنان نی وعملوا الصالحات عملون کړي نیک اولئک اصحاب الجنہ دغه کسان خاوندان جنت دی هم فیها خالدون وی بدئی پدی کی ہمیشہ وَإِذْ أَخَذْنَا یاد کا وقت چغستی و منگا میثاق بنی اسرائیل مضبوط وعدد بنی اسرائیلنا لا تعبدون الا اللہ چی بندگی و عبادت بسیوا دا اللہ ندبل چانکوئی وبالوالد احسانا او دمور و پلار سرنی کی وکوئی وذی القربا دخل خلوان سر والیتاما دیتیمانان سرا والمساکین او د غریبانانو سرا وقولوا ناسی طول خلق لا حسنا خیست خبری د دین واقیم الصلاة پابندی بکوی پا مزبانی وآتوا الزکاة ورکوی بزکاة ثم تولیتم بیاوڑی دلی وی تاسو د دیوادین او دام ما تکڑیوا الا قلیلا منکم مگر لغن تکسان تاسونا وانتم معرضون او حال داوے چیئی تاسو مخڑون کی یو دا سی قومی ای چستاسو عادت داوے چی دوادی دا اللہ نمخڑوئی وَإِذْ أَخَذْنَا یاد کا غوخ چغستی و منگا میثاقکم مضبوط وعدستاسونا لا تسفکون چی نبت ویوئی دماکم وینخولی ولا تخرجونا نبشڑی نبوباسی انفسکم ام جنس قل من دیارکم دکور نستاسنا ثم اقررتم بیا اقرار کرو تاسو وانتم تشہدون او حال دادے چیئی تاسو گواہان ثم انتم ہاولائی بیائی تاسو دا کسان تقتلون انفسکم چی وجلبم ام جنس قل وتخرجون فریقا او استو شڑلو بتاسو فریقا یوڑل منکم تاسونا من دیارهم دخل کورننا یعنی داغوی دکورننا تظاہرون علیہم بالاسم والعدوان مدد مکولو یو تربلا تظاہرون امداد و مدد مکولو یو تربلا علیہم ددوی پا مقابلہ کی بالاسم پا گناہ سرا والعدوان و پا زیادی و ظلم سرا و این یاتوکم سارا کچری راشی تاسو تقیدیان تفادوهم نتاسو فیدیور کوئی دوی دخلاص ولد پارا وهو محرم علیکم وهو شانداوے محرم حرام کلشو دے علیکم پتاسو بانے خراجهم دوتن شڑل دوی افتؤمنون ببعض الكتاب آیا ایمان راڑی تاسو پا بازی سید کتاب بانی وتکفرون ببعض او انکار کوئی دا بازنا فما جزاؤ ند سزا من داغچا یفعلو چکوی ذالک داکار منکم تاسونا الا خذی مگر شرمندگی وی فی الحیات الدنیا پجند دنیا کی ویوم القیامت پرز قیامت یردون واپس بکڑیشی الى شد العذاب سخذابتا وما اللہ نبی اللہ رب العزت بغافل خبرا عما تعملون دا آغسن چتاسو کم عمل کوئی